تیرے پیو دی نوکر ہاں؟ سویل دی کھڑی ہاں تے اتنی گرمی دے وچ۔ گرمی اچ کتھاں؟ اتھاں میں تیکوں اے سی لوا ݙینا۔ اے کوئی ڳالھ ہے؟ گرمی اچ وی اے سی تے سردی اچ وی اے سی۔ اے محبت کرݨ والے کوں گرمیاں شرمیاں کائنی لڳدیاں رہندیاں۔ ایہو جہی ڳالھ نہ کیتی کر توں۔ ہاں فرماؤ، کیوں سݙے وے اساکوں؟ ہݨ میکوں اے ݙسا، اپݨی شادی کݙݨ تھیسی؟ اپݨی شادی ہوں جیڑھے تھیسے، جیڑھے میرے وݙے بھرا دی شادی تھیسے، ولا ہوندے بعد تیݙی میری شادی تھیسے۔ تیرے بھرا دی شادی کݙی نہ تھیوے تے ولا ایندا مطلب ساݙی کݙی کائنا تھیسے؟ ولا اپݨی شادی کݙی کائنا تھیسے۔ کیوں میری؟ کیونکہ او وݙا ہے۔ پہلے ہوندی شادی تھیسے، ولا میری شادی تھیسے۔ میں یا گھر آلے ڳالھ کیتی ہم، میں کہ تساں پہلے میری شادی کرا ݙیو، ہوندی شادی اونویں کائنی تھیوݨی۔ تے میکوں آکھݨ پئے کہ بدتمیز ہی توں، تیکوں تمیز کائنی، بدتمیز آ، نالائق آ، پتہ نہیں 100 ڳالھیں کیتے نے۔ وݙا ٻیٹھا رہے تے چھوٹے کوں پرنا ݙیوں، لوک ڳالھیں کریسن، وݙے کوں رشتہ کیوں نہیں ݙیندے، چھوٹے دی شادی پہلے تھی ڳئی ہے، ہیں سانگوں۔ نہ، تہاݙے گھر والے پراݨے رواج ہن، کیوں چلدن؟ میرے چاچے دے پتر دی چھوٹے دی تھی ڳئی ہے، وݙا ہݨ ٻیٹھے تھیا۔ او تیرے چاچے دا پتر ہے؟ ہاں۔ اے میرے چاچے دا پتر نہیں، اے میرا بھرا ہے، میرے پیو دا پتر ہے۔ جے اگر ہیندی شادی پہلے کائنا تھیسے، تاں ولا میری وی کائنا تھیسے۔ لہذا میں زور فل لاتی وداں۔ میں جتنے وی بابے ہن، انہاں کوں تعویذ شویذ گھن آیاں۔ بابے بس ہکا ڳالھ کریندن، او آہدن تیرا اے وݙا بھرا منحوس ہے، ہیندی شادی کݙہیں کائنا تھیسے۔ لیکن بس دعا کر، ہوندی شادی تھی ونڄے۔ توں وی کوئی ݙس میکوں بابا، کوئی ایہو جہا ہووے، جیڑھا ہک ٹک تعویذ ݙیندا ہووے، ایہو تعویذ ݙیوں تے ہیندی شادی تھیوے۔ میکوں ݙے تے میں تاں گلا دباواں۔ بہت اچھے، توں گلا دباویں، تیکوں پھانسی تھی ونڄے۔ پاگل ہی توں، بہرحال ہیندا کوئی نہ کوئی بندوبست تھی ویسے، توں ٹینشن نہ گھن۔ ایہو تاں جیوݨ کوں بہتر ہے، چلو پھانسی تاں مل ویسی۔ پئے جی گھنسوں، ٹینشن نہ گھن، چوکھی عمر ہے تیری تے میری حالی۔ آپاں تاں حالی ٻال ہیسے۔ او تاں ٻال ہیسے تے ولا میرے گھر والے شادی کرویندے پئے نا، ٻئے پاسے میرا ٻئے پاسے رشتہ تھی ویسے، ولا کیا کریساں میں؟ کوئی ڳالھ نہیں، جیڑھے جیویں تیرا ٻئے پاسے رشتہ تھی ویسے، ولا آپاں کوئی نہ کوئی ہوندا وی حل کڈھ گھنسوں۔ توں ٹینشن نہ گھن، موڈ ٹھیک کر، ڄل آئس کریم کھواواں تیکوں۔ شکر الحمدللہ، زندگی بڑی چنڳی گزردی پئی ہے۔ اللہ ݙتے ݙو لال ݙتن، ݙو جوان پتر ݙتن۔ مال شال وی ٻدھا کھڑے۔ بس زمین وی ہے۔ اللہ دا شکر ہے، بس زندگی ٻہوں سوہݨی گزردی پئی ہے۔ ادا شفو۔ کوݨ میاں؟ اقبال ہاں۔ او اقبال ہی، او تیں نوں پتر کیا پڑھدا؟ آ پیا، آ پیا۔ میں آکھیا پتہ تاں کراں ٻیٹھا ہی ہے کہ آ پیا میاں، آ پیا، ٻیٹھا ہوں میں، کیݙے ونڄݨا ہے؟ ادا کیا حال ہے؟ میں ہݨ ٻڈھیپے کوں سیراں کرݨے ہیں۔ میں ہݨ گھر ٻیٹھے رہندوں، میں مال ڈنگر ݙیہدے ٻیٹھے، بس میں زمین کوں ݙیہدے ٻیٹھے تے ݙیکھ ݙیہدے خوش تھیندے ٻیٹھے۔ ہاں، بالکل صحیح ڳالھ ہے۔ ٻیا ہݨ طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں، بالکل ٹھیک ہے، الحمدللہ۔ توں سݨا، کیویں؟ اچھا، میں ڳالھ ݙسا، لسی پیسیں، چاہ پیسیں یا کھیر سوڈا پیسیں؟ جیڑھی چیز گھر وچ پئی ہوسے، کھا پی گھنسوں، ایندا کوئی فکر کرݨ دی لوڑ کائنی۔ ہاں۔ میں اصل وچ تیں کنے آیا ہم کم ہک۔ ہاں، حکم کرو۔ میں کنے شیدی آیا ہا۔ اچھا۔ تیرا پتر؟ ہاں، ہاں، شیدی میرا پتر۔ او آکھے کہ میرے ابے کوں آکھ جو میری شادی کرے۔ نہ، اوکوں پتہ کائنی، جب تیرے وݙے بھرا دی شادی کائنی تھی، تاں ول چھوٹے دی کیویں تھیسے؟ او یار، ایہا ڳالھ ہوں کوں میں آکھیم۔ اچھا۔ او آکھے، یار، ہݨ میرے وݙے بھرا دی جو نہ تھیوے، ولا میݙی کیا نہ کریسے؟ ڳالھ سݨ یار، توں سیاݨا میاݨا بندہ اقبال میاں۔ ہݨ چھوٹے بھرا دی شادی کرے، مطلب وݙا اونویں ٻیٹھا رہوے، تے وستی والے میکوں کیا آکھیسن؟ او تیری ڳالھ بالکل ٹھیک ہے۔ پہلے تیں شادی دا اوندا پروگرام بݨایا۔ بالکل بݨایا۔ ہنے دی اوندی ݙاݙی فوت تھی ڳئی، تیری ماں۔ پریشانی آ ڳئی نا۔ ولا تیں پروگرام بݨایا سال 6 مہینے بعد۔ صحیح۔ یاد ہوسے تیکوں۔ بالکل یاد۔ ولا تیݙی بھیݨ فوت تھی ڳئی، اوندی بوا۔ ہݨ ہوندی نسوت کہیں ٻئے تے نہ پوے نا۔ نسوت کہیں ہوندی، نحوست ہوندی۔ چلو، اوہ نحوست۔ ہاں جی، ہاں جی۔ ڳالھ سݨ، اے زندگی، موت، اے اللہ دے ہتھ اچ ہے، انسان دا کوئی وس کائنی۔ اوندی لکھی کھڑے میری اماں دی، اوندی، یعنی کہ میری بھیݨ دی لکھی کھڑے تے او مر ڳئے۔ ہیندے تے ہݨ ڳیڑی دا کیا قصور ہے؟ نہ، نہ، ڳیڑی دا تاں قصور کائنی، لیکن پرلے تاں جواب ݙے ڳئے نا کہ جݙاں تساں کوئی میعاد ٻدھے تاں تہاݙی فوتگی تھی ویندی ہے۔ پرلے تاں جواب ݙے ڳئے نا تہاکوں۔ ہݨ ٻی جاہ تے جو رشتہ ہوندا نہ تھیوے، ولا ایندا مطلب ہے توں ہیندا کائنا کریسیں؟ او میاں، جواب ݙے ڳئے نا، سمجھو کہ اتھاں اوندا نصیب کائنا ہوسے۔ اللہ سئیں اوندا جوڑا تاں بݨائی کھڑا ہوسے نا کتھے نہ کتھے۔ انشاءاللہ ہک نہ ہک ݙینہہ شادی اوندی تھی ویسے، اوندے بعد چھوٹے پتر دی میں شادی چا کریساں۔ اوئے ادا، میری ڳالھ سݨ۔ ہاں۔ میں اے آکھداں، ہاں۔ توں پہلے کر ہیندی شہر دی شادی۔ کیا پتہ ہیندی شادی کنوں بعد ہوندے وی کم سدھے تھی ونڄن۔ او یار، کوئی ڳالھ نہیں، توں ایہو جہی ڳالھ نہ کر۔ بس میری ضد ہے، میں پہلے اوندی شادی کریساں، اوندے بعد شادی کریساں۔ او تیکوں سکھا تے بھیجا ہوسے نا تیرے یار شاید نے تیکوں، کہ ونڄ میرے پیو نال ڳالھ کر۔ نہ، نہ، سکھا تے اوں نہیں بھیجا، اوں میکوں آکھے۔ اوں آکھے ہݨ جے تک ہوندی شادی نہ تھیوے، او جو 10 سال شادی نہ تھیوے ہوندی، ولا میں ایویں ودا رہواں۔ نہ، ہݨ شاید ٻڈھا تھیندا ویندے، ݙانگݨی چاہیے کیا؟ چلو تاں تھی ویسے شادی میاں، کیا ہے ہݨ، کیا جلدی؟ وے ادا، تیں ٻڈھے کر تے شادی کرݨی ہے کیا اوندی؟ تھی ویسے، جوانی دی شادی تھی ویسے انشاءاللہ۔ تے توں کیا مسئلہ کیا ہے؟ کوئی دھیریں تھوڑی ہن جو بھئی ٹھیک ہے، وݙے دی تھی ونڄے تے ولا بعد چھوٹی دی تھیوے۔ وے پتر ہن، پہلے وے چھوٹے دی تھی کر ݙے۔ بھائی مسئلہ ایہو ہے، سمجھو میری ضد سمجھو یا مسئلہ سمجھو۔ پہلے میں کریساں اپݨے وݙے پتر دی شادی، تے اوندے بعد چھوٹے پتر دی شادی دی کریساں۔ ادا توں تاں ہݨ خواہ مخواہ دی ضد کیتی ٻیٹھیں۔ توں پہلے ہوندی کر، جان چھڑا، ولا اوندے دی تھی ویسے۔ نہ، ایندے ضد والی کیڑھی ڳالھ ہے بھئی؟ میرے بھئی اے گھر دا مسئلہ ہے، تے میرے گھر دے مسئلے کوں خواہ مخواہ وی نہ چھیڑو۔ تساں ٹردا ٻلا ݙیکھو۔ میں اپݨے پہلے وݙے پتر دی شادی کریساں، تے اوندے بعد ول چھوٹے پتر دی شادی کریساں۔ سمجھ آ ڳئی؟ مرضی ادا تیری، اساں تاں ہݨ مشورہ ݙیوݨ آئے ہاسے تیکوں۔ لیکن توں ہتھوں کبڑیج ڳئیں، جݨ توں آہدیں ٻئے دفعہ لنگھ ہی نہ ہووے ہا۔ لنگھ، 100 دفعہ لنگھ تے، لیکن ایہو جہی ڳالھ نہ کر۔ توں میرے گھر دے معاملے تے کیوں پمدے وے؟ یار، اے گھر دا معاملہ، ساݙا حق نہیں بݨدا؟ اساں جو بھرا تھیوسے تہاݙے، اساݙا حق نہیں بݨدا ساݙا؟ او میاں، تیݙا حق بݨدے، توں ڳالھ کر کیتی نا۔ میں تیکوں اپݨا مسئلہ وی سݨا ݙتے۔ جے تک میرے وݙے پتر دی شادی نہیں تھیندی، تاں میں اپݨے چھوٹے پتر دی شادی نہیں کریندا۔ ایندا مطلب ہے توں ہݨ ضد کیتی ٻیٹھیں جو پہلے وݙے کوں پرنیساں تے ولا چھوٹے کوں۔ ہاں، بھئی ضد سمجھ، بس ہݨ راضی ہیں؟ چلو بابا، ٹھیک ہے۔ ہاں، ضد سمجھ۔ توں اپݨی مرضی کر۔ تیری مہربانی بھائی۔ ٹھیک ہے نا؟ توں میرے نال تاں نہ کاوڑ کر۔ میں نہیں کاوڑ کریندا تیرے نال یار، توں ڳالھ نہیں ہوئی کریندا۔ اچھا چلو چھوڑ ہݨ۔ ہݨ نہ میں لسی پیندا، نہ میں پیندا چاہ۔ چلو، تیری مہربانی۔ میں ہݨ ویندا پیا، کیتے کم ہے۔ ٹھیک ہے۔ ولا چکر لیساں میں، ٹھیک ہے؟ چلو، چلو، اللہ خیر کرے۔ ہاں۔ چلو، ہاں، بسم اللہ۔ چلو ٹھیک ہے۔ دعا کریسوں، اللہ کرے ایہو تیرے وݙے پتر دی پہلے تھی ونڄے شادی۔ ہاں، اللہ خیر کرے، دعا کریں بس۔ ہاں۔ اللہ تیری دعا قبول۔ ٹھیک ہے سائیں۔ ݙیکھو نا، جیڑھا بندہ تے میرے تے چڑھیا آندے، اپݨے چھوٹے پتر دی شادی کر۔ او پاگل دے پترو، پہلے چھوٹے پتر دی شادی کراں تاں لوک میکوں کیا آکھسن؟ تے وݙا پتر میرا ایویں ودا رہوے۔ اے، کیا ہے بھائی؟ کیا ہے؟ کجھ کائنی ابا۔ کیا کجھ کائنی؟ نامرادا، میں تیری شادی جو تیرے بھرا دے بعد پیا کریناں، توں میکوں گوگھا ݙیندا پیا ویں؟ اوئے ابا، گوگھا کائنی ݙیندا پیا۔ سدھا تھیا۔ اوئے توں سدھا تھیا میں آہداں۔ اوئے ابا، گوگھا کائنی ݙیندا پیا۔ تے گوگھا ݙیندا پیا، لوکو ݙیکھو وے ݙیکھو۔ او میرا پتر وے، او ہک پتر پیو کوں قتل پیا کریندا وے، گوگھا ݙے تے مریندا پیا وے اوکوں۔ ابا، تیکوں میں سپیکر گھن ݙینداں، ہوں تے اعلان کر۔ اوئے ابا، میں تیری قمیض سدھی کریندا پیا ہم۔ اچھا، ستے ہوئے قمیض، توں اٹھا تے قمیض سدھی نہ کر سڳدا وے؟ ستے ہوئے قمیض سدھی پیا کریندا وے۔ کر ݙیساں تیری شادی، کر ݙیساں نامرادا۔ اپݨے مرݨ توں پہلے تیری شادی کر ݙیساں۔ توں اپݨے ہتھ نال تاں نہ مار میکوں۔ او پیو دا قاتل تاں نہ بݨ۔ اوئے کون قاتل بݨدا پئے پیو دا؟ توں بݨدا پئیں، ٻیا کون بݨدا پئے؟ او جیڑھا ݙاݙی دا قاتل ہے، بوا دا قاتل ہے، ݙاݙے دا قاتل ہے، ہوں کوں تاں توں کجھ نہیں وی آہدا۔ ہوں کوں گوگھا ݙے تے تاں کائنی ماریا نا، توں تاں پیو کوں گوگھا ݙیندا ویں۔ گوگھا ݙیندا پیا ہاں۔ ابا میکوں ہک ڳالھ ݙس، ہاں۔ اگر میرا وݙا بھرا منحوس ہے، ایندے وچ میرا کیا قصور ہے؟ اچھا، ہݨ توں بدتمیزی نہ کر، وݙے بھرا کوں توں منحوس نہ آکھو۔ تیکوں آہدا پیا میں۔ منحوس کوں میں، ساری وستی آہدی ہے کہ تیرا وݙا بھرا منحوس ہے۔ جیویں ہوندی جتھاں کر شادی دی تاریخ رکھیندن، تہاݙے پاسوں کوئی نہ کوئی فوتگی تھی ویندی ہے۔ اے لوک تاں بے غیرت ہن، بکواس کریندن، بکواس کریندن۔ توں تاں اپݨے وݙے بھرا دے ناں ایویں نہ آکھ پتر۔ ہاں، میں نہ آکھاں۔ چلو سئیں، میں نہیں آہدا۔ بھلا میری شادی کروا۔ تیری شادی تیکوں آکھیا نا کریساں پتر، پہلے وݙے بھرا دی شادی تھیوݨ ݙے، تے اوندے بعد تیری شادی کریساں۔ توں کیوں نہیں میری ڳالھ کوں سمجھدا؟ ہݨ وݙے بھرا دی شادی جو نہ تھیوے، بھلا ایندا مطلب ہے میری وی کݙاہیں نہ تھیسے۔ اچھا، کیوں نہ تھیسے بھائی؟ اوندا کتھے جوڑا کائنا بݨیا پیا ہوسے کیا؟ پر جوڑا بݨیا پیا ہووے تاں ہوں کوں ہݨ تک مل نہ ڳیا ہووے ہا۔ جیویں ہی ہوندی جوڑے دی ڳالھ تھیندی ہے، کوئی نہ کوئی فوت تھی ویندے۔ اوئے پتر، کوئی ڳالھ نہیں، اللہ دے گھر دیر ہے میرا پتر، اندھیر کائنی۔ انشاءاللہ تیرے بھرا دی شادی تھی ویسے، تاں ول تیکوں ڳاہݨے ٻدھیساں میں۔ ابا میری ڳالھ سݨ کے۔ ہاں۔ میں اے چاہنداں کہ میں تیری زندگی اچ شادی کراں۔ میکوں ہݨ یقین ہے کہ ہݨ جیں ویلے توں ہوندی شادی کتھے نہ کتھے کریسیں، ہݨ واری تیری ہے۔ یعنی کہ پیو کوں ہݨ بددعاواں ݙیسیں؟ بددعاواں دی کیڑھی ڳالھ ہے؟ میکوں لڳدا پئے، ݙاݙا ڳیا، ݙاݙی ڳئی، بوا ڳئی، بس ہݨ توں بچا ودیں۔ اے خیر ہے پتر، اللہ کنوں خیر منگیندی ہے، خیر منگیندی اللہ کنوں۔ ایہو جو نحوست آلیاں ڳالھیں نہ کر۔ او اپݨی نہیں پارلی وستی والا؟ ہاں، ہاں۔ او جیڑھا رشتے کرویندے؟ جی ہاں۔ او پتر اڄ او آمدا پئے۔ انشاءاللہ تیرے بھرا دے رشتے دی ڳالھ فائنل تھی ڳئی، تے اوندے بعد انشاءاللہ ول تیری شادی دی واری ہے۔ اوندی کݙہیں کائنا تھیسی ابا، اگر اوندی تھی وی ڳئی تے ولا کوئی نہ کوئی فوتگی تھی ویسی۔ فوتگی، خوامخواہ توں اوندے پچھوں لڳ ڳئیں یار، ایہو جو گمان نہ رکھیا کرو۔ انشاءاللہ آمدا پئے، اوندا رشتہ تھیندا پئے تے بس اللہ خیر کریسی۔ چلو، ݙیکھ گھندوں، میں تاں آہداں اللہ کرے میرے ہیں وݙے بھرا دی شادی تھیوے، تاکہ ولا ہوندے بعد میری شادی تھیوے۔ توں پتر وݙے بھرا واسطے توں دعا منگ، دعا منگ، اللہ کرے خیر خیر اوندی شادی تھی ونڄے۔ سمجھ آ ڳئی پتر؟ ایہو جیہا گمان نہیں رکھݨا دل دے وچ۔ چلو سئیں، میں ایہو جیہا گمان نہیں رکھیندا۔ ہاں۔ تے اللہ کریسے اوندی شادی تھی ویسے۔ ضرور تھیسے انشاءاللہ۔ چلو، چلو۔ بہرحال، اے ڳالھ ہݨ کہیں کوں نہ کریں پیا کہ میں تیکوں گوگا ݙیندا پیا ہم۔ چلو ابا، ونڄ، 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 ونڄ۔ تیکوں میں کوئی گوگا شوگا کائنی ݙیندا پیا ہم۔ میں آکھیا میں ابے دے مونڈھے گھٹاں، میں ابے دیاں لتاں گھٹاں، متاں ابے کوں میرا خیال آ ونڄے۔ نہیں تاں توں ہی پاگل، ستے ہوئے دے مونڈھے کون گھٹیندے؟ پتر اٹھا تے ول توں میری خدمت کیتی کر، میرے پیر گھٹے کر، میرے مونڈھے گھٹے کر۔ توں ہݨ خدمت میری کریں، ہݨ تے تیری شادی تھی وی ونڄے۔ واہ، وݙی خدمت کیتی ہم تیری میں۔ ہاں۔ جتنی تیری میں خدمت کیتی ہوساں، اتنی میری ماں کائنا کیتی ہوسے۔ چل، چل، اللہ خیر کرے، توں ماں کوں یاد نہ کروائیں، میں خان میکوں رووݨ آ ویندے میرا پتر۔ اچھا، اچھا، بابا، رو نہ توں، رو نہ۔ ہاں۔ رو نہ توں۔ چلو، ٹھیک ہے۔ ونڄ میرا پترا۔ بہرحال، ایہو امدا پئے، جیہو جی ہووے، اندھی ہووے، لنگڑی ہووے، لولی ہووے، ہیندی شادی کروا۔ پتر، ہݨ او چندرا بندہ تاں کائنی، تے کوئی چنڳا رشتہ چاہیدا ہوندا نا، کیوں اندھی تے کاݨی تے لنگڑی تے لولی دا رشتہ چا تے آوسے؟ میں تاں آہدا پیا جیہو جی ہووے، بہرحال میرے ہیں وݙے بھرا دی شادی کروا بس۔ ہاں، کرویندا پتر، کر۔ میں تاں آہدا پیا ابا۔ ٹھڈا تھی پتر، ٹھڈا تھی، آکھے تاں ہم، تھی ویسے شادی۔ ابا، ہاں، شاباش۔ بس اوندی شادی تھیوے، اگر اوندی شادی نہ وی تھیوے، ہاں۔ لیکن میری شادی لازمی کروا ابا۔ پتر جیویں، میں نہیں چاہندا کیا؟ بس۔ تیرے سر تے، تیرے ہتھ میں ڳن ٻدھاں، تیرے سر تے سہرا سجاواں، پر تیرے ہتھ کوں مہندی لاواں، ڈھول وڄیندے میں جھمراں کھیݙاں پتر، میں وی چاہندا۔ نہیں چاہندا توں، توں اگر چاہندا ہوویں ہا تاں ہݨ تک میری شادی تھی ڳئی ہووے ہا۔ پتر تھی ویسے، آکھے تاں ہم، تھی ویسے۔ کائنا تھیسے، میکوں پتہ ہے۔ اچھا، اچھا۔ اللہ کرے میرے بھرا دی شادی تھی ونڄے، لیکن لڳدا نہیں میکوں۔ تھی ویسے، تھی ویسے، تھی ویسے، ایہو جیہا ڳالھ نہ کیتے کر پتر، تھی ویسے تیرے بھرا دی شادی۔ ہاں جی، ٹھیک ہے، تساں سݨاؤ۔ اللہ پاک دا کرم۔ خیریت ہے نا؟ ہاں۔ ہاں، چلو، بسم اللہ۔ ٻہو، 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 بسم اللہ۔ ٻہہ، توں ہی ٻہہ۔ میں ٻہہ کیوں سئیں؟ ٻیا سݨاؤ۔ اللہ پاک دا کرم۔ طبیعت ٹھیک ہے؟ اچھا، چاہ پسند کریسو یا لسی؟ بھیا، چاہ وی پی گھنسوں۔ اچھا۔ روٹی وی کھا گھنسوں، لسی وی پی گھنسوں، لیکن میں آکھیا یار دا کم کراواں۔ کم اور ٹھیک ہے، سوئی دھاگا پا تے آ ڳیا میں۔ اچھا، ولا او نکا ݙکھایا، پسند آ ڳیا انہاں کوں؟ نکا تاں اونویں ݙٹھے کھڑے ہن، ولا مزید فوٹو وی ݙکھایم۔ اچھا۔ ٹھیک ہے، ولا تیرے بھاݨے شاݨے دا ماحول وی ݙکھایم انہاں کوں، میں آکھیا زمیندار ہن۔ ٹھیک ہے۔ تے ونڄ تے مال شال وی رکھی کھڑے ہن، ماشاءاللہ مینہ شینہ وی ہے۔ تے او وی ماشاءاللہ تکڑے ہن۔ ماشاءاللہ یار، ڳالھ سݨ، جیڑھی شے آکھسیں نا، بھاویں زمین آکھیں، بھاویں کوئی مکان آکھیں، بھاویں کوئی چیز آکھیں، میں او انشاءاللہ لکھ ݙیساں۔ او یار شبو پہلوان، او غریب کائنی۔ اچھا۔ ماشاءاللہ او وی زمیندار ہن۔ ماء شودی مر ڳئی، پیو شودا مر ڳیا، ہک بھرا تے ہک بھیݨ تے چھوکری وی 10 پڑھی ہوئی ہے۔ ماشاءاللہ چھوکری پڑھی لکھی ہے اور سمجھدار ہے، گھر دے وی سارے کم شم کریندی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اپݨی میں ڳالھ سݨ، میکوں کوئی چیز دی لوڑ کائنی، اللہ ݙتا میرے گھر سب۔ جی، جی، بالکل۔ بس او نیاݨی ٹور ݙیون۔ ٹھیک۔ ہیں توں ودھ میں کہ میرے گھر وچ خوشی دی کیا ہوسی؟ ٹھیک۔ جیڑھی ڳالھ میں تیکوں کیتی ہم کہ ہک ہفتے دے اندر میں شادی کریساں، اے ڳالھ انہاں کوں کیتی ہم؟ ہاں، ہاں، میں انہاں دے کنے ڳالھ پا ݙتی ہم، انہاں آکھیا ساݙے ولوں کوئی مسئلہ کائنی، جیں ٹائم دل کرے تساں ݙینہہ رکھ ونڄو۔ بس، بس۔ سݨی، تے ہݨ میرے خیال ہے 22 ہے یا 23 ہے۔ 22 تاریخ ہے۔ ہاں، تے بس ایویں 28 کوں نا، 50 وی جو ٻیا کیا۔ بس، ٹھیک ہے۔ ڳالھ ہی مکی ولا۔ ہاں، بس۔ بس۔ ہݨ میں کوئی اجازت؟ ہاں، بالکل۔ کیونکہ ہݨ میں ٻئے پاسے ونڄݨا ہے۔ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اونکوں وی خوشی دا پیغام ݙیوں، کیونکہ اپݨا کم ہے یار، ہمیشہ ہک ݙوجھے کوں ملاوݨا تے خوشیاں ݙیوݨا۔ اپݨی میاں ڳالھ سݨ، اے جیویں کم تھیندا پئے، شادی تھیندی پئی نا، میں تیرا حق ہے نا۔ اوئے یار، ایسی ڳالھ کائنی، اے نیک کم ہے۔ صحیح۔ نیک کم دے وچ لالچ کیا دی؟ ٹھیک۔ سمجھیے؟ ہاں۔ تیکوں پتہ ہے، اے ولا توں میرے نال وعدہ کیتا ہوے نا، جو میں تیکوں باغ ݙیساں، ولا او ٻے کھڑی ہے نا، کھیر والی۔ کیڑھی؟ ولا او ٻے ݙے ݙیوݨی، ولا چلو کھیر مکھݨ پیسوں، تیکوں دعاواں کریسوں۔ او پچھلی میں؟ ہاں، ہاں۔ اوندی پوچھ لیندے کو میرے۔ او میرا مطلب ہے یار، میں مذاق کردا پیا۔ یار، رشتہ تھی ونڄے، کم تھی ونڄے۔ او ٹھیک ہے یار۔ ہک دی ڳالھ، ݙو میں چھک یار، میں صحیح کرا۔ ہاں۔ تیکوں پتہ ہے میرا کم ہے، کتنے شادیاں کروائم۔ ہاں۔ کروائم کہ کائنا؟ بھلا تیکوں یقین کائنی بھلا؟ او میاں، تیرے تے یقین ہے تے تیکوں سݙم نا۔ تیری دعا چاہیدی، اپݨا پیر ایہو جیہا بخت ہے، جیندے پاسے ٹر ویندے سے نا، کامیاب تھی تے ولدے۔ انشاءاللہ ٹھیک ہے؟ کامیاب ہے، ٹھیک ہے۔ ہݨ ولا میں پکی تھی۔ ٹھیک ہے، اللہ دی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ اوکے۔ ٹھیک ہے، اللہ حافظ، اللہ حافظ۔ ہݨ ݙیکھساں وستی والے۔ یعنی کہ تیرا پتر منحوس ہے تے اوندی شادی نہیں تھیندی ہے۔ ہݨ ݙیکھو، تھیندی پئی شادی میرے پتر دی۔ رفیق صاحب، ڄلو یار، انہاں کوں 12:30 وڄے the time ݙتا ہویا ہے۔ اوئے سئیں، ڄلدوں، تیاری دیر لڳ ویندی رہندی۔ او گیری پتر، او جلدی آ پتر، برات the time تھی ڳئے، ونڄݨا وی ہے پتر۔ ہک تاں تیرا گھوٹ ہے نا، ذرا فیشل کرویندا پیا ہوسے۔ چلو خیر، اللہ خیر کریسی۔ آ پتر۔ ابا۔ اوئے آ یار۔ گرمی ݙاڈھی ہے۔ بسم اللہ، میرا پتر، میں کنوں بو آندی ہے کیا؟ ابا۔ نک تے ہتھ کیوں ݙتی کھڑیں؟ شرم آندی ہے۔ میں کنوں شرمیندا کھڑیں؟ کائنا، کنوار کنوں۔ او ڄلو تاں سہی، ولا اتھے شرماویں۔ کنوار تیری ہالی آئی کائنی، توں شرماوݨ پہلے پے ڳئیں میرا پتر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میرا پتر تاں بڑا سوہݨا لڳدا کھڑے۔ ہاں، ابا۔ ماشاءاللہ۔ ڄلوں؟ ڄلدوں میرا پتر، کھڑ ڄلدوں۔ ڄلوں۔ ہݨ تاں خوش ہیں؟ چوکھی دیر ہے ابا۔ کنوار میݙی انتظار ٻیٹھی ہوسی شودی۔ او تیرا بھرا شادی نا، تیری ہک بوا رس ٻیٹھی اوکوں بݨاوݨ واسطے کہ آویں تے ڄلدوں۔ گھنو ابا، تیݙے خاندان یکا ہی وے رولا پاتے۔ ہݨ بوا میݙی شادی تے رسݨا۔ ہک بوا میݙی، میݙی ہک او ٻی شادی جیڑھی تھیندی پئی مر ڳئی۔ ہاں۔ اے ہݨ رس ڳئی۔ چلو اللہ خیر کریسی، امر تیݙے بھرا کوں، او تیرا بھرا آ ڳیا۔ اوئے آ وے یار، آ جلدی کر ڄلوں۔ اوئے ابا چوکھی دیر ہے وے۔ ڄلو ہݨ۔ ڄلو۔ بوا۔ گاݙیاں شاݙیاں سارے بوا کوں ٻلھا تے۔ ٻلھا ݙے، چلو۔ جے بوا دی۔ اڳوں ٻہساں میں گاݙی دے وچ، کار وچ۔ او میری بھیݨ کوں منا ہے نا۔ ابا منا آیا بندہ ہݨ اڳوں ٻہوے یا پچھوں ٻہوے، ڳالھ تاں ہک ہے۔ چلو خیر۔ وہی ڳالھ رس ڳئی ہے، میں اسی اڳوں ٻہساں۔ بس، پھپھڑ کدے نہ ٻلھایا ہوسے نا گاݙی تے اوکوں۔ بس بھائی، ابا۔ فون ہوندا پیا، کیندا فون آ ڳئے وت؟ ٻاہر سݨ گھنی ابا ہݨ، گاݙی تے کی برات ساری۔ ہیلو۔ ہاں، حاجی کم ہے۔ ہاں، کیا حال ہے؟ او یار، بس تیار تھئے کھڑے پیوں نا۔ جی، جی۔ کیا؟ نہ ہو؟ کیوں نہ ہو؟ ہاں، ایکسیڈنٹ اچ کنوار دا بھرا فوت تھی ڳئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ ابا، کیا تھی ڳئے؟ اوئے پترو، ایکسیڈنٹ تھئے تے کنوار دا بھرا فوت تھی ڳئے تے نامزد ولا سامݨے آ ڳئی ہے۔ ابا، میرا کیا قصور ہے؟ پتر، تیرا ایہا قصور ہے، پہلے اپݨے مروائے نی، ہݨ دھیتے والے پاسوں کم شروع تھی ڳیا۔ ابا، میری ہݨ شادی کݙاں تھیسے؟ او قیامت تک نہیں تھی سڳدی۔ کیا؟ ہاں۔